ادامه تمرین نفس، تمرین شماره 197. نوت سادهش رو اجرا میکنیم. بک چپ توم، بک چپ توم چپ، بک چپ توم سکوت، بک چپ توم، بک چپ توم چپ، بک چپ بک سکوت، بک چپ توم، بک چپ توم چپ، بک چپ توم سکوت که برابر شماره 3 و 4 هست. بک چپ توم، بک چپ توم چپ، بک چپ بک سکوت. اگر هر چنگ رو بگیریم برابر یک شماره، سیاه برابر 2 شماره. و اینکه تو ویدیو قبلی توضیح دادم خدمتتون، عرض کردم برای نفس سر هر شمارمون یه دونه حلقه میذاریم که اینجا برای سیاه 2 تا شماره هست و اینکه باز سکوت هست، ما 2 تا حلقمون رو داریم. ساده دوباره 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 و 4 به خاطر مکسی که داره حلقه می‌کنیم. پس از اول 1 2 3 4 2 3 4 میتونیم سرعت رو کم ببریم بالاتر. 1 2 3 4 بازم تندتر. 1 2 3 4 1 2 3 4 سکوت. تمرین شماره 198 با ساده با سرعت پایین. توم توم بک، بک چپ توم چپ توم بک. تکرار. توم توم بک، بک چپ توم چپ توم بک، بک چپ توم چپ، بک چپ توم چپ، بک چپ بک چپ بک بک. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. نوت توم اول به خاطر سیاه بودنش و اینکه 2 شماره میگیره 2 تا حلقه. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 میتونیم سرعت رو کم ببریم بالاتر. 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 بازم میتونیم تندترش کنیم. 1 2 3 4 1 2 3 و سکوت. صفحه بعدی تمرین شماره 199. نوت ساده اش. توم چپ توم بک بک چپ توم بک. تکرار. توم چپ توم بک بک چپ توم بک توم بک چپ توم بک بک چپ توم بک. 1 2 به خاطر اینکه توممون نقطه داره و اینکه یک کمی طولانی تره، یه دونه حلقه اضافه براش در نظر میگیریم. یعنی هست توم چپ توم بک. سادهشو بزنیم. توم چپ توم بک بک چپ توم بک. تکرار. توم چپ توم بک بک چپ توم بک توم بک چپ توم بک بک چپ توم بک.
چپ توم بک. این فاصله رو با یه دونه حلقه جدا پر میکنیم، یعنی این حلقه به توم میچسبه، حلقه بعدی جدا، بعد چپ بهش وصل نمیشه. توم توم توم، اول حلقه بعد چپ، توم چپ توم بک چپ، اول حلقه استوب بعد چپ، توم چپ توم بک چپ توم بک، تکرار توم چپ توم بک چپ توم بک توم چپ توم بک بک، حلقه چپ توم بک. از اول 1 2 3 4 1 2 3 4. پس حلقه زده میشه، بعد نوت چپ وصل نشن به هم، به اول وصله ولی از دومیه جدا، تندتر. 1 2 3 4. 1 2 3 4. 1 2